শুনতে পায়ো আলী দা গোলাম বান নামাজ দিয়ে রোদে দা হক আদা কই দা মাল না খা সুদ না খা غیرت مندی دا ثبوت نے علی غیرت مند دا پیر علی دلے دا پیر نہیں علی عام شخصیت نہیں علی دا پچھنی کئی وڈے ملا زاکر قصید خان تو نہ پوچھ علی دا پچھنی دا اللہ دے قرآن تو پوچھ سورہ الرحمن تو پوچھ مرا جل بارائن یل تک یان تو پوچھ ابو ذر سلمان تو پوچھ اجی سمجھنا آوی حضرت ابو بکر عمر عثمان تو پوچھ جے اجی سمجھنا آوی جبریل دے پر تو پوچھ خیبر دے در تو پوچھ تے مرحب دے سر تو پوچھ سنتے پائے ہو یہ مجلس ای واسطے نہیں جو توں خوش تھی میں پہلے آ کے خدا مصطفیٰ علی عام نہیں تے علی دے پتری عام نہیں میرا محترم میں ایک جات آخیا نبی علی دے پتر کو چاہیے ہاں انہیں کہ ہر کہیں کو چاہیے ہاں میں کہ نبی دایا ہاں چبل دا پترا کل کر توں علی نل بد مقابلہ کرے نہیں سائیں کاغذ تے لکھ دے لا الہ الا اللہ محمد رسول اللہ اگو علی ولی اللہ تشیع پرسن کہیں دی جرت ہے کاغذ تے قدم رکھسی آدم رکھے صفی نہیں نور رکھے نجی نہیں ابراہیم رکھے خلیل نہیں موسیٰ رکھے کلیم نہیں عیسیٰ رکھے روح اللہ نہیں مجتہد رکھے مجتہد نہیں کوئی ملا مفتی رکھے وہ دین تو خارج عقل دی گل کر سجے کندھے تے لا الہ الا اللہ کھبے تے محمد رسول اللہ ایک تے حسن بیٹھے بے تے حسین بیٹھے پترے دا مقام اللہ جانے پیو دا مقام کیا ہوگی اللہ راضی ہوگی علی کو امام ایمان علی دے حکم تے عمل کر 1400 سال تھی گئے وہ میرے بھرا یادے ودے انہوں پڑھو سولے آلا منگو رل کے دعا سڈا رٹھڑا یار منیج پوئے یہ 1400 سال تھی گئے جی یار ہی نہیں منایا پچھے دین دا چوکھا کم تھا خدا راضی تھی وی علی عام نہیں اے رجب دا مہینہ ہے علی دی ولادت دا ایک آخری جملہ پیغمبر فرمیدن میں علی دی اممہ دے گھر گیاں عمران دے گھر گیاں میں گیاں تے اممہ علی کو جھولے سما کے جھولا پی جھولے دی آئی میں کہ اممہ سلام بنیہ علیک السلام اممہ بک لگی ہے کھانا میرے پتر دے پنگے دی ڈوری کاؤں نیلے سی پیغمبر فرمیدن میں اوہ کہ جی میں مادی محبت دے رنگ جھولا جھولے نیاں بلے نیاں ایویں بلے سے پیغمبر فرمائے انظری ملو نیک بلے سمائے جھولے سمائے اکسیو سوزہ پہنے آؤ غلام باد دین دار آدران دا بندہ بیٹھا کبر تے رون دا بے پوچھے وے کوئی رشتہ دار مر گئے ہوں کہ وانے وانے میرا رشتہ دار نہیں میری گھر آلی دا پہلا شوہرا میں کہتے رون دا کیوں بیٹھی ہوں کہ ہی واسے جو آپ مر گئے میرے گل گھات گئے میں آدھا کچھ تھوڑے جے تیز تھی وہ تو میں چوکوں دے حوالے کر رہا ہوں سنے پہے ہو میرے آقا آئے مصطفیٰ نے حسنائن شریفائن سیدائن کریمائن سبتائن سکلائن در مرجل بہرائن دنانا
پیغمبر دے مرے قبلہ پیغمبر نے بھرا دے پنگے دی ڈوری پکڑی اور ہلائی جے نعرہ تو ہی سنے دی تو میں سنے دا نت تو ہی چپ تے میں چپ ایک بندہ چوپے بھاوے میں اودے پیسے دے انہاں نوں گنتا بیٹھے تیری حساب کر گنا کٹھے گنسا پیغمبر نے بھرا دے پنگے دی ڈوری پکڑی جھولا جھلایا فرمیدنی یا علی انتا خی و وسی و وارسی و خلیفتی ماما دینجن نہ لوری وجن چپ کر ایسے تیسے دا پوترا کئی اجن اللہ تو جلال تو کئی اجن چپ کر ہاو پیان دی تو مایا درا دا ماں چنگی ہووے تو پوتر چنگی تربیت دا ہون دے ماں محسونا ہووے تو پوتر یزید ہون دے جے ماں بطور ہووے پوتر حسنائل ہون دے اللہ راضی ہووی اطلاع دا ضروری منت نہیں جو تو ڈھیر رو پویں کوئی رووے ہی شبیر تیرے رومن دا محتاج نہیں کہیں تے پڑھن دا ہی نہیں اطلاع ضرور ہے جل توں آہ کٹ کے رو دی ثبوت دے دی جو مغیرت مند مرید ہوں چار مظلوم ان کائنات جنہیں کو تماچے لگن زمین ہی دیئے پہلا مظلوم جناب ابراہیم خلیل نمرود تماچا مارے چہرے تے لگے رو کے آدھے قصور نہیں اللہ میرا رب ہے دوجا تماچا یوسف کو لگے یعقوب دے پتر کو جلے مصر دے سودا کر کے جیوینے ہن رستے ماں دی قبر آئیس یکلوش دے ہتھے ماں ہار آئی موجزے نال گزر کے قبر تے آدے اماں ویچی چھوڑے نے تماچے ہی مارے نے انہیں در علیہ دا ذمہ وار نہیں جدے کپڑے میلے تھی دے ہوں میں نوہی نہ پیارو بھی تری جا تماچا تیرے رومن بستے نہیں میرا رب اکبر گواہ جمعہ دا روز تری جا تماچا ایک حرامی اکبر دے بابے کو مارے جیلے پترے دے لاشیں جو بیٹھا دے میرا قصور تک آئے نہیں میں ہاتھ آدھا راسی ایک سو انی جا لاشا چاہیں اس سردہ پہیں نہ کدھائیں تو سب یا سنی انہا سب پکائیں وہ مشہور پکائی بدے ہیں تو ہی سن دیں یا سہی پڑھ دیں ہائیں ایک سو انی جا لاشا چاہیں اس ویما آپا کیفیت آئی پگ دے پیچ کھل کے گلے چن اگلے دندان شہیدان ڈاڑھی خون نل خدا بس جگر چ اکبر دا درد آ کمر چ عباس دا درد آ وت بھیڑی دے شام منن دا درد آ ہو کے نو دتن اس پردے چار ہیں چوتھا ہو کا دتے اس آدھے کوئی ہے یو جیاں غیرت مند جرا میکو مارے میری بھیڑی مدینے پجاوے میں پنڈی پڑھتا پیاں ہم میں یہ لفظ ہے کہ اللہ بخش محسن نقوی کوں وہاں کہ بھائی حافظ کلہ اے نہیں سیا کیا جو میں کوں مارے میری بھینی مدینے پوچھاوے اکیس میرا کربلا اچ اکبر تو بڑا قضیہ کوئی نہا میں اوندہ قتل معاف کریں دا ہی ہے میری بھینی مدینے پوچھائی آؤ میں مری جڑ کی تے تیار آؤ اللہ جان دے بھین سجیس فضا گئیے سڈان ڈٹھے سادے میرے جینجے باہر آ گئی آپ نمی آئی آلیہ بھیجے عقیلت القرائش بھیجے معصوم محرومت المسرت بھیجے ادے جل میں آدھا ٹور پائے
ٹردہ ٹردہ جلے اکبر دے لاشے دے قریب آئے تو تھک کے سنے اُبھالا تھی میں اچھا بولے نہ بولے قریب آئے اکبر دی برچی علا حد چاہ کے برچی چوم کے آدھتا ہے سجیا ہاں میں آیا ہم تیری پھوپی سنے دیئے میں کو پوچھا دی ہن میں ضعیف ہاں تازیمان اٹھتا تھوڑا جی میں لفظہ گھنا میرے محترم یہ لفظ ہن یا میرے آقا اٹھن ٹورین کی میں لکاؤں تو سا جھانگا لے جرہے آدھے و نرم پڑھو کون ماروں سنو تو بات مردیے وے جلے ٹورے غنوی تے اللہ لانت کرے بغیر تیر ماریس جلے پیشانی اچھ لگے ایڈا اوکھا تیر آئی میں چکر کٹ کے بہت آئے خیمے دو دیکھ کے آدھے زینب آندا تیلو پیا ہم قصور کائنا بات اچھے اٹھی پائے ٹور پائے خدا رحمت کری جلے ٹورے خیام دے دارتے آئے آ کے رک گئے ترائے دفعہ بھین کو سجیس اختی الیہ دارتے ہم دیئے نظر تا نہیں آدھا روڑ آوے نہ آوے کوئی طرح تکلم دروں میں تری جی دفعہ علی دی دھی برکہ پائے فضا دیئے کیڑے میں نہیں آدھیا ضرب میں دی تاب نہ لیں جی تھک گئے اچھا میں آقا دے باہر نہ ونی میں دروازے تے ہوں تے اندر کیوں نہیں آدھا دے میں اندر آسان کوئی پردہ دار مروے سے بی بی آدھیا تیری فوج گئی ہے میں استقلال استقبال لٹھا نہ ہوئی ہون توں آ تیری فوج میری تیرے استقبال اور استقلال کرے سے سیدہ دے ہاں تا اوکھا آدھا ہاں جلے اندر آئے جناب مسلم دی دیئے جناب حمیدہ خاتون اے حسین دی بھڑے جیئے بھاج کے آئیے مظلوم دے خون علی حد کو چم کے آ دیئے ماما ہی تھکائیں مارے کئی آ دیئے ہی تھکائیں مارے آدھے کئی دا گندر سانگل رازیاں مظلوم ٹردائے کچھ سنو کچھ سوچو میرا محترم ٹردہ آئے بھین چادر بچھائیس اخی اندی میرا آقا بیٹھے بھینہ دیئے کیا مگ دیں سیدہ دے کچھ نمی مگ دائی دینی بساو بلتیق پرانی پوشاک بھین نمی گھن آئیس جلے بین نمی چاہ میرا قبلہ چاہ لباس جن آئیے رونہ ہے بی بی آدھیا لباس مگ دی روندہ کیوں ہی آدھے چنگے لباس ہو پائندن جیندے پوتر جیندے ہوئے چنگے لباس ہو پائندن جیندے بھرا جیندے ہوئے اللہ راضی ہوئی بین آدھیے پا پرانا تلے آس نمہ اتے پائس ٹوری آئے دو شہیدن جنہیں دا زندہ ماتمت ایک اکبر بیا شبیر میرا اللہ جان دائے جلت توں رون دائے ماتم کریں دائے سنگلی مریں دائے ترے سجن خس گھندن بس کر پانی پی جلے حسین ٹوری آئے علم دی قسمیں ساریاں علی جنو مدھیاں ماتم کی تائے پتھر جاک آدھی اوہ قربتا وازرت وازخا اللہ راضی لکھوار اللہ راضی ہوئی سونی پہ غیرت دا ثبوت ٹوڑی آئے چاند قدمہ تے گئے بھینہ دیئے کیف ٹھائر ٹھائر جائے کیا کرینی دیئے بوسا دینی شبیرہ دے دے دیئے زخم انس کتنا بوسا دے سے دیئے چہرہ اتے کر
شبیر کیتا ہے اماں دا بوسائی نانے دا بوسائی بھراں دا بوسائی ماں دا بوسائی جلے اپنا دیتا ہٹ کھڑیے تو سوچیں دا رائے میں مکھیں دا پیاں شبیرہ دے اوکسی لئی آجلے قریب آئیے آدھے ذرا چادر ہٹا ذرا گسنیا تو کپڑے ہٹا میں کو ہاتھی جمڑ لے میں کو ہاتھی جمڑ لے میں کو ساری جمڑ لے میری غریب بھیڑ بازار ونجر آلی بھیڑ گھوڑے دی دینے چاہے مقامہ گھوڑے کو ٹوریس پہلا خیمہ دو جھتری جھ جلے چوتھے دے قریب آئے گھوڑا رک گئے عمر بن سعدہ دے بھیڑی دے اولے نہ گھیم آلڑ بیت کر میں آکا دے گھوڑا پتر میرے موہن تھاکتوں پہیں گھوڑے ہنک ماری مولا تلے دیکھ ڈٹھس نے ایک چھوٹی جی بچی ہے سب نب کے آدھی ناگن وانجر ویند بلدہ تک آئے شبیر لتھا ہے دیدہ تھوڑا جی اگر پان چاک سر خاک بنیہ تا قدم اگا گئی بنیہ تا اخر پچھائی بنیہ تا کلم بولی بابا اگا کیوں ٹوری پچھا کیوں ہٹائی شبیر رو کے آدھائے دیکھا سی یتیم ٹردہ کی میل میرے بات تک تماشے لگ سل میرے بات